Salut mes amis, j'espère que vous allez bien. Mes amis, nous allons voir une leçon très importante de la conjugaison. Nous allons voir ensemble le verbe être et le verbe avoir. أصدقائي كنتمنى تكونوا بخير وعلى خير. في هذه الحصة غادي نشوفوا فعلين يعتبران أساسيا في اللغة الفرنسية. هما فعل être وفعل avoir. لازم على كل متعلم أن يتقن هذين الفعلين سواء في الحاضر أي لو بريزون أو في الأزمنة الأخرى. في هذا الفيديو سنقتصر على تصريفهما في الحاضر أي في لو بريزون، وسنتعرف على المعنى ديال كل فعل منهما وكذلك الترجمة ديالهم باللغة العربية، وسنتعرف متى يعتبران أوكسيليير ومتى نعتبر être أو avoir فعل، يعني متى يعتبران أوكسيليير ومتى يعتبران verbe. Le verbe être هو فعل الوصف، هو فعل الوصف أو فعل الكينونة. ما معنى فعل الوصف؟ يعني عندما أريد أن أعبر عن وصف شيء ما فأنا أستعمل le verbe être، يعني le verbe être كيتستعمل عندما نريد الوصف، يعني يستعمل في الوصف. أريد أن أصف شيئا ما أو. ونقول أيضا فعل الكينونة. ما معنى فعل الكينونة؟ يعني فعل الكيان، عندما أريد أن أتكلم عن كياني أنا أكون، أقول أنا أكون، إذن كنستعمل le verbe être. le verbe être غادي نصرفوه في le présent يعني في الحاضر، فنقول je suis، je suis. أنا أكون، أنا أكون. tu es، tu es. أنت تكون، أنت تكون، أو أنت تكونين. il est، il est. هو يكون، هو يكون. elle est، هي تكون، هي تكون. إذا لاحظتوا هنا لو فيرب être استعملناه في الوصف، يعني أنا أكون، واستعملناه هنا وصرفناه في لو بريزون دو لانديكاتيف مع لي برونون بيرسونيل سينغولي، يعني في المفرد. صرفناه في المفرد يعني سينغولي. لي برونون بيرسونيل سينغولي هما je، tu، il، elle، يعني الضمائر، لي برونون بيرسونيل، الضمائر، الضمائر المفردة. On a 4 pronoms personnels: je، tu، il، elle. أنا، أنت أو أنت، هو، هي. عندما نقول première personne de singulier فنعني je، première personne de singulier يعني je. وعندما نقول deuxième personne de singulier فنحن نعني tu، deuxième personne de singulier. troisième personne de singulier نعني il أو elle، أي هو أو هي. نكمل. nous sommes، nous sommes. نحن نكون، نحن نكون. vous êtes، vous êtes. أنتم تكونوا، أنتم تكونوا. ils sont، ils sont. هم يكونوا، هم يكونوا. elles sont، elles sont. هن يكن، هن يكن. هنا صرفنا le verbe être في les pronoms personnels de pluriel. On a 4 pronoms personnels au pluriel.
يعني في الضمائر ديال الجمع. صرفنا هنا لو فيرب être في ضمائر الجمع. ضمائر الجمع nous, vous, il, elle. فهنا عندما نقول première personne de pluriel نعني nous. وعندما نقول deuxième personne de pluriel فنحن نعني vous. Vous. Troisième personne de pluriel, il avec S ou elle avec S. يعني nous, نحن, vous, أنتم, il avec S, هم, elle avec S, هن. إذا لدينا 4 ضمائر في singulier يعني المفرد و4 ضمائر في pluriel les pronoms personnels. Par exemple, ناخذ أمثلة فيها le verbe être. Je suis malade. Je suis malade. هذا اللي بالأحمر هو le verbe être. Le verbe être في première personne de singulier. كما قلنا première personne de singulier هو je. أنا. Je suis malade. يعني أنا مريض. Nous sommes fatigués. Nous sommes fatigués. Sommes. Le verbe être. Le verbe être. في deuxième personne ou première personne de pluriel. Nous. Nous sommes fatigués. هنا درت بين قوسين على حساب المتكلمون. Nous sommes إذا كنا مؤنث كنخليو وإذا كنا مذكر كتجي غير أكسون اس يعني ديال المؤنث خليتها بين قوسين على حسب المتكلم. Tu es belle. Tu es belle. Tu es belle. ES بالأحمر هي le verbe être مصرف deuxième personne de singulier. Deuxième personne de singulier يعني في الضمير الثاني ديال المفرد. الضمير الثاني للمفرد. كنتمنى تكونوا فهمتوا لو فيرب être. دابا ننتقلوا لو فيرب avoir. ما معنى لو فيرب avoir؟ لو فيرب avoir هو فعل الملكية. فعل الملكية يعني أنا أملك شيئا أو أنت تملك. هو فعل الملكية. نستعمل avoir عندما نريد أن نعبر عن ملكية شيء ما. فنقوم بتصريف le verbe avoir au présent. فنقول j'ai apostrophe AI لأن je فيها AI تلتقى مع A j'enlève et je mets l'apostrophe ونقول j'ai. أنا عندي. لاحظتوا الملكية. أو نقول أنا أملك. أنا عندي. tu as. أنت عندك أو أنت عندك. elle هو عنده. elle هي عندها أو هي تملك. هنا صرفنا le verbe avoir في 4 pronoms personnels de singulier في 4 ديال الضمائر الأولى المفردة. nous avons. نحن عندنا. vous avez. أنتم عندكم. ils ont. هم عندهم. ils ont. elles ont. هن عندهن.
عندهن. هنا صرفنا لو فيرب avoir مع les 4 personnes أو les 4 pronoms personnels pluriel الأربعة الضمائر الأربعة ديال الجمع. نحن، أنتم، هم، هن. nous, vous, il avec S, elle avec S. Des exemples أو أمثلة. J'ai une voiture. J'ai une voiture. J'ai, AI هو le verbe avoir conjugué avec le première personne de singulier. يعني مصرف مع première personne de singulier. أنا عندي سيارة. Nous avons une maison. Nous avons une maison. Avant هو le verbe avoir مصرف مع nous, le première personne de pluriel. Elles ont 3 ans. Elles ont 3 ans. هم عندهم 3 سنوات. هم عندهم 3 سنوات. فلو verbe être هو أنا أكون، ولو verbe avoir هو أنا عندي أو أنا أملك. بعد ما عرفنا دابا المعنى ديال لو verbe être والمعنى ديال لو verbe avoir ومتى نستعملو être ومتى نستعملو avoir، وعرفنا كيفية تصريفهما في البريزون، جا الوقت باش نعرفو متى يعتبران اوكسيليير ومتى يعتبران أفعال. يعني متى نعتبر لو verbe être أو لو verbe avoir اوكسيليير ومتى نعتبرهما أفعال. فعندما يكون لو verbe être أو avoir متبوع بفعل فإنهما يعتبران اوكسيليير، يعتبران فعل مساعد بحال في لو باسي كومبوزي. يعني عندما يكون فعل être أو لا avoir متبوع بفعل حينئذ يعتبر اوكسيليير. être أو avoir حينها يعتبران اوكسيليير بحال كما قلنا في لو باسي كومبوزي. وعندما يكون لو verbe être أو avoir غير متبوعان بفعل فإنهما يعتبران أفعال، فإنهما يعتبران دي verb بحال في الأمثلة اللي عندنا هنا. j'ai une voiture. j'ai une voiture. une voiture تتبع لو verbe avoir. une voiture ليست بفعل، إذا هنا لو verbe avoir هنا نقول verbe وليس auxiliaire. هو هنا لعب دور verbe ماشي auxiliaire. هنا أيضا nous avons une maison. une maison ليست بفعل، يعني هنا لو verbe avoir ليس متبوعا بفعل، إذا هنا نقول verbe. هنا avoir يلعب دور لو verbe وليس بالauxiliaire. وفي المثال الثالث أيضا 3 ans. 3 ans ليست بفعل، يعني لو verbe avoir هنا يلعب دور verbe وليس بauxiliaire. يلعب دور auxiliaire إذا كان متبوعا بفعل بحال في لو باسي كومبوزي. بحال في لو باسي كومبوزي فهو كيلعب أو يلعبان être و avoir دور الفعل المساعد. أصدقائي كنتمنى تكونوا فهمتوا الدرس وعرفتوا الفرق بين être و avoir، وعرفتوا امتى يعتبران فعل وامتى يعتبران auxiliaire. كنتمنى تكونوا نكون جاوبت على كل الأسئلة اللي كتدور في الذهن ديالكم حول être و avoir. إلا عجبكم الفيديو خليو لايك واشتراك في القناة وفعلوا زر الجرس باش يوصلكم الجديد. ودابا ما بقى لي إلا نودعكم إلى حصة مقبلة بحول الله، والسلام.